जुमिल साहब दर तो हुआ चिता सो अमेरिका T20 वर्ल्ड कप मेज़बानी वले को वले कदी रीजन से दी अमेरिका फर्स्ट टाइम द वर्ल्ड कप को होस्ट कई वेस्ट इंडीज सरा और जो पदे माने लग रहा अचोल वार्डम दायो डेर एक्स्ट्रा ऑर्डिनरी वर्ल्ड कप ते जका चे द यूएस पशांत मुल्क चे अगर क्रिकेटिंग मैप के न दे और यो इवेंट को होस्ट कई नु दागे शाता यो दो टर्मिनोलॉजीज दी यो तवी स्पोर्ट्स वाशिंग और बल तवी जी अमेरिका ग्वाड़ी चे दागे खपल क्रिकेट चे दे अगर प वर्ल्ड के लग फेमस छे लग डेवलप्ड छे अगे खपल वुमेन टीम हम दे अगे मैन टीम हम दे नु दी ग्वाड़ी چھے زمنگا کرکٹ تم ڈیویلپ چھی او زمنگ امریکا ایز نیوٹرل وینیو پاکستان انڈیا سیریز تا یوز چھے تاسو کرنٹلی گوری پاکستان کے دا پاکستان و انڈیا سیریزوں نے نکی گی نو اغیر تا نیوٹرل وینیو یوز کی گی یو اے ای شی کلا سری لنکا شی نو یو ایس گواڑی چھے دا وینیو دی منگ شو نیو یارک تی شی فلوریڈا دی شی ٹیکساس تی شی نو دا دا دی دو فرسٹ پرائیورٹی دا سیکنڈ پاکستان و انڈیا میچ از لائک ا دور انٹرسٹنگ بالکل بالکل دور انٹرسٹنگ چھے پورا دنیا پکے انٹرسٹ خلی باقاعدہ اس وائشی دا وینیو دی مونگا والا استعمال کی چیک از دا بزنس خلق کو کتنو پارا ڈیر زیادہ راز بالکل حالانکہ دا چکم فلوریڈا سیٹی خار گراؤنڈ دے لودریل اگے 40,000 کیپیسٹی دا اور دا نیو یارک 35,000 تا نیو یارک چونکہ ورلڈ ریکوگنائزڈ سٹی دا دنیا ہر سڑے واڑی چی ورشی موسٹ وزٹنگ پلیس تے نیو یارک نو اگی غواڑی چھ دا ایم ایچ دا لیبل دے پا نیو یارکو لگی دا انڈو پاک میچ چکم کی گی با ابا نیو یارک کی گی تو دا اگی دا پارا دیر دا پریولیج خبر دا او دویم خبر چھ ما کم او کا دا سپورٹس واشنگ دیتا ہوئی چھ کم ملک دا چا پا بارا کی نیگٹیو تاٹس ساتی سوچ ساتی نو اگی واشکول دا پارا اگی سپورٹس ایونٹ کئی نو آگا ایونٹ کم چھ پا آگا کنٹری کی خوخول کی گی اس یو ایس دا ایشنز پا بارا کی چھ کم تنکنگ دے او دا ایشن دا یو ایس پا بارا کی دے اگی دو دا پا کرکٹ سرا چھے دے وائٹ واش کئی او خپل ایم ایچ خا کئی استاسو گوری چھے ہوئی چھے نیو یارک کے میچ تے پا ٹی وی بخی بار با چھے دے ٹائم سکوئر کلپس رازی نو دا یو خا ایم ایچ ور کئی نو یو ایس واری چھے دے ایشن کنٹریز کی خپل ایم ایچ خا کئی